بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شراز، ماڑا تعلق چکسواری ضلع میرپور آزاد کشمیر نال ہے۔ ناظرین، میں چکسواری یوٹیوبر نا صدر وی ہاں، بندہ ناچیز۔ اج ناظرین، میں سوشل میڈیا پر ویڈیو تکی ہے نعمان مغل صاحب نی کہ انہاں تشدد کسے کیتا۔ انتہائی میکی افسوس لگا۔ ایک بندہ شریف ہے، کسے بندے کی آخنا کوئی نہیں، چاہے او ناظرین ولاگر ہے یا کوئی وی ہے، کسے بندے زیادتی نہیں کرنا ہے۔ تے باقی سچی گل ہے، میکی ناظرین بڑا دکھ لگا دلی۔ میں پوسٹ لائی سی تقریباً 10:15، 10 بجے۔ تے ہن ناظرین نعمان مغل صاحب گل بات کرنے آں۔ اللہ پاک اے دعا کرنے، اللہ پاک انہاں صحت دے، اللہ پاک میکی مزید حق سچ لکھنے بولنے دسے توفیق فرمائے۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک؟ جی، وعلیکم السلام۔ جناب، صحت ٹھیک ہے؟ جی جی، ٹھیک ہاں، لیکن اندرونی سٹاں لگیاں۔ جی، وہ لگی، صحت ماشاءاللہ۔ خراب ہے کافی، کافی خراب ہے۔ ناظرین، سچی گل اے ہے کہ ہن میں آن لائن تساں نہ دسی سکنا، اے تے سٹاں لگیاں، ادھر جی لگیاں سٹاں، او بہوں لگیاں نے کی۔ تے باقی سب توں پہلے اساں دعا کرنے اللہ پاک تساں صحت دے جناب۔ آمین، تے آمین۔ باقی میں پوسٹ لائی سی، انشاءاللہ ایس ایچ او صاحب جیہڑے ماڑے رشتہ دار کوئی نہ، کوئی پولیس ملازم آ رشتہ دار ہے، لیکن ایس ایچ او صاحب جیہڑی کاروائی کرسن، انشاءاللہ او میرٹ کاروائی کرسن، خواہ او غریب ہے کوئی امیر ہے۔ بالکل۔ انہاں نی خوبی ہے جیہڑے ایس ایچ او میرٹ شیر صاحب آ۔ تے باقی پہلی گل اے ہے کہ تفصیل تساں کوئی باسو، تھوڑے بولی کرسو، می پتہ سٹاں لگے، میں سو تکیاں رپورٹاں۔ جی، اللہ دسے۔ بالکل۔ تے جی جی، رپورٹ وچ ہڈی ماڑی اے فریکچر ہے۔ جی۔ ٹھیک ہے۔ تے واقعہ اے ہویا کہ بلا وجہ، ٹھیک ہے، کوئی لڑائی جھگڑا نہیں، کوئی ایسا ویسا مسئلہ نہیں، ٹھیک ہے، بندے اچھے اٹیک کیتا، صبح 10:30 نا ٹائم سی، بندہ آیا، ٹھیک ہے، اچھنے ساتھ ہی گھر کوئی بندہ نہیں سی، فیملی سی، دوسرا ماڑی مسز سی تے ماڑا نکا سی نال۔ جی۔ ٹھیک ہے، بندہ آیا، اچھنے ساتھ ہی یکدم ہی اتھوں پوڑیا، پہلے کپڑے پھٹے، ڈنڈا ہتھے چ پورے تیاری وچ آیا۔ اچھا۔ ٹھیک ہے، اور پچھوں شاید کوئی اس نا بیک گراؤنڈ بندہ آیا، جس بندے اس کی بھیجیا، کوئی مخالفت ہے، او باقی پولیس انکوائری وغیرہ کرسی، او اپیل ہے میکی انہیں کہ او ایکشن اس پر کنن، سب کچھ سامنے آئی جاسی۔ ٹھیک ہے، حالانکہ می اتھا تک یقین ہے کہ ماڑی کوئی غلطی نہیں۔ جی۔ اچھنے ساتھ تشدد شروع کری۔ اچھا، یہ گل دسو جناب، کہ تساں دروازہ بند سی مین؟ نہ، بند سی ماڑے خیال دروازہ، کوئی پتہ نہیں، سمجھ نہیں لگی، یکدم ہی اچھی تے اچانک بندے اٹیک کیتا، دروازہ دوبارہ ٹپی تے آیا، کس طرح آیا، او چیز نا علم نہیں کہ کس طرح آیا، یکدم اٹیک کیتا اور اس موقع نا فائدہ چکیا۔ جی، میں ایس ایچ او صاحب کی پوسٹ سینڈ کرتے سی لنک، انہیں کہ انہاں آکھیا سی انشاءاللہ میڈیکل رپورٹ اسی انشاءاللہ پھر تکڑے سی صورت حال ہے، تے میکی امید ہے انشاءاللہ ایس ایچ او صاحب اس نے خلاف کاروائی کرسن۔ جی جی، ماشاءاللہ، تساں نا بہت شکریہ، اللہ پاک سلامت رکھے نے جی۔ ساڑے صبر شراز صاحب جناب، انہاں کی پتہ لگا ہے ماشاءاللہ، تے انہاں پوسٹ لائی، انہاں نی پوسٹ تکی ہے، ٹھیک ہے، انہاں اس پر ایکشن گھندا ہے، ٹھیک ہے، اور ماشاءاللہ جی اس مشکل وقت وچ جناب انہاں ساتھ دتا، ٹھیک ہے۔ انشاءاللہ۔ اور ماڑے اس معاملے وچ ماشاءاللہ تساں ماڑے نال کھلتے ہو، اللہ پاک تساں سلامت رکھے۔ 24 گھنٹے حاضر ہاں، چکسواری عوام میں 24 گھنٹے حاضر ہاں، چاہے وہ یوٹیوبر ہے یا کوئی عام بندہ ہے۔ تے باقی میں ناظرین ایس ایچ او صاحب یہ گزارش کرنا کہ جس طرح تساں پہلے میرٹ پر کاروائی کرتے ہیں، اس کی انصاف سے لبھا۔ ظاہر ہے ناظرین، کارڈ کوئی اگر مانے سے اچھا ہے، جی، جی۔ میکی کوئی ماڑا ہے، میکی بھی اس طرح دکھ ہوا ہے۔ جی، جی۔ تے اے سمجھ شراز صاحب، دوسرا حملہ جس ٹائم اس کیتا نا، اور اس بہت خطرناک کیتا، اور گھر آلے اس نے، اور اے وجہ میں لازمی باساں، اس نے گھر آلے جڑے اس نے وارث سن، ٹھیک ہے، انہیں گل بایا کہ او پاگل ہے۔ پاگل ہے کیوں ہے؟ او آخنے کہ بندہ پاگل ہے، ٹھیک ہے، اس کی بچانے مرے کہ او پاگل آسن آسن جی بچ گیا، ٹھیک ہے، بندہ پاگل ہے، حالانکہ بندہ پوری تیاری وچ اچھنا پیا، ٹھیک ہے، اور بھی بے شمار بندے نے، ٹھیک ہے، انہاں پر بھی اٹیک کری سکنا، اور پاگل ہے تے جے گھر آلے پتہ ہے پاگل ہے تو اسی پاگل خانے ہی ڈکاؤ۔ صحیح گل ہے۔ ٹھیک ہے، یا اس کی گھر او سنگلاں لائی تے بنھی اوڑو، ٹھیک ہے، ہن سب بندے مارنے چھوڑے، اج ماڑے پر اٹیک ہویا، کل کسے ہور پر میں سوچنا پیا، ناظرین کی دسنا چاہنا، اس نی چلو بیوی سی، اس نے بچے اگر لپڑی کرنا کدے بچے پر ہوئی جانا، کدے بیوی پر ہوئی جانا، تے یا جس طرح میکی اس جگہ پر لگی ہے سٹ، جی۔ ماڑی ہڈی فریکچر ہے، کدے اکھی وچ لگنا، اکھ ضائع ہوئی جانی، یا میں موقع پر اتھی میں کدے جس طریقے سٹ لگی جڑی میں برداشت کری گیا، ڈیتھ ہوئی جانی، ٹھیک ہے، تے پھر کیا ہوا؟ بہت بڑا حملہ، حالانکہ اس کی سمجھیا چھوٹا جا جانا ہے، صحیح گل ہے۔ لیکن حملہ بہت بڑا ہے اور اس نے پیچھے کوئی بہت بڑا ہاتھ بھی ہے، ٹھیک ہے۔ اس طرح بے شمار بندے نی مخالفتاں ہونیاں، لوک اندروں اندر دشمنیاں جڑیاں نا، صحیح گل ہے۔ پالنے رہنے۔ بیسیکل سچی گل باں کہ تساں آنا جڑا میں تکیا یوٹیوب پر پروگرام کرنے، ولاگ کرنے، اپنی شوق بانیاں، اے نہیں کہ بندہ پیسے کمانے کرنا، سی شوق بھی ہے، شوق کرنا یا اپنی چیز دسنے ہو۔ جی، جی۔ میکی خوشی ہے، تساں مزید بھی جڑے سڑکاں نے جے کوئی ہے جی مسائل حل کرے، پر باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ پاک میکی حق سچ لکھنے دسنے بولے توفیق دے۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ مدینے پاک صلی اللہ علیہ وسلم صدقہ تساں صحت دے۔ تے باقی ایس ایچ او صاحب پھر گزارش کرنا، میں مکمل انکوائری کراں کہ کیڑا بندہ اس کی بھیجنے نا، کیڑا بندہ نہیں، انہیں نال تشویش شامل کراں تاکہ مزید اگر کوئی اسی فیملی میں کوئی نقصان ہونا، اس نا ذمہ دار کون ہے۔ تے اللہ حافظ ناظرین۔ جنہاں بندے کمنٹ کرتے سن، کیا مسئلہ سی، او وی دسی اوڑیا، کیا ناں اس مڑے نا جس چکاڑے مارے، دوبارہ رپیٹ کرو۔ اس نا جناب ناں سی، ڈیٹیل تساں دسنے چلنے آں، کامران ناں سی، کامران اسحاق، ٹھیک ہے، تے اس نا تعلق ہی پلاک نال ہے، ٹھیک ہے، مقامی اتھے نے نہیں ہن، کسے نے مکان وچ رہنے، ٹھیک ہے، تے ویسے مقامی سن، اپنا گھر شر انہاں نا کونی۔ جی۔ ٹھیک ہے ناظرین، اللہ حافظ۔